بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم اميد ته توهان سڀ ٺيڪ هوندؤ ۽ الله تعالي جي حفظ و امان ۾ هوندؤ. جيئن ته توهان کي خبر آهي. اسان توهان جي لاء توهان جي پنهنجي چينل تي. سنڌي لفظ معنيٰ جي سيريز کڻي آيا آهيون. هن سيريز ۾ اسان. ڪلاس ون کان وٺي انٽر ڪلاس تائين لفظ معنيٰ کڻي آيا آهيون. جنهن مان اسان ٽئين ڪلاس تائين لفظ معنيٰ ڪور ڪري چڪيا آهيون. اڄ اسان هن وڊيو ۾ ڪلاس چوٿين جي لفظ معنيٰ پڙهنداسين ۽ سکنداسين. اگر توهان کي هن لفظ معنيٰ جي سيريز پسند اچي ٿي ته وڊيو کي لائيڪ ڪري ڇڏيندا ڪيو تاڪه اسان کي خبر پئي ته توهان کي لفظ معنيٰ جي سيريز پسند به آهي يا نه. ٽائيم کي بچائيندي اچو ته هاڻي اسان لفظ معنيٰ ڏانهن هلون. لفظ معنيٰ. لفظ انت معنيٰ حد، پڄاڻي يا آخر. پرلاء معنيٰ آواز. جوتي معنيٰ روشني يا سوجهرو. چونب معنيٰ پکيء جي وات جو نوڪدار حصو. ساراهه معنيٰ تعريف. سرسن معنيٰ سوين، ڪيئي يا بيشمار. سرهاڻ معنيٰ خوشبوء. ڪوٽان ڪوٽ معنيٰ تهن اندر تهه. مهراڻ معنيٰ سنڌو نديء جو قديم نالو. ناميارا معنيٰ نالي وارا يا مشهور. واڄٽ معنيٰ وڏو آواز. آخرڪار معنيٰ آخر ۾، نيٺ يا پڄاڻي. تبليغ معنيٰ پرچار. پيغام معنيٰ نياپو. حاسد معنيٰ ساڙ ڪندڙ يا حسد ڪندڙ. رواج معنيٰ عام دستور، ريت يا رسم. زيارت معنيٰ ديدار يا ملاقات. شفقت معنيٰ رحمت، ڀلائي يا وهر. صادق معنيٰ سچو يا سچار. صلاح معنيٰ مشورو. مطابق معنيٰ متعلق يا ان جهڙو. آش معنيٰ صلاح يا پيشڪش. ڄمار معنيٰ حياتي. بهتر معنيٰ وڌيڪ چڱو يا زياده سٺو. طاهره معنيٰ پاڪ يا صاف. عقلمند معنيٰ سياڻو. ڪردار معنيٰ هلت چلت، لڇڻ يا عادتيون. معزز معنيٰ عزت وارو. لاچار معنيٰ مجبور يا بيوس. ورهين معنيٰ سالن. ورثي معنيٰ ملڪيت يا ڇڄيل دولت. هڪدم معنيٰ ان وقت يا يڪدم. آسرو معنيٰ ٽيڪ، ڀروسو يا دلاسو. اجهو معنيٰ گهر. اوٽ معنيٰ پاسو، سهارو يا بچاء. جيارو معنيٰ جياريندڙ. جيء معنيٰ حياتي يا زندگي. جهان معنيٰ دنيا، ڪائنات يا سنسار. سدا معنيٰ هميشه يا سدائين. سونهارو معنيٰ خوبصورت يا سهڻو. ڪنڌي معنيٰ ڪنارو. موچارو معنيٰ سهڻو يا آئوڪو يا لائق. نور معنيٰ روشني. انور معنيٰ روشن، چمڪندڙ يا منور. ارشاد معنيٰ حڪم. بيشڪ معنيٰ شڪ کان سواء، ضرور يا برابر. توفيق معنيٰ رهنمائي، مدد، طاقت يا همت. شب قدر معنيٰ قدر واري رات يا فضيلت واري رات. فجر معنيٰ پرينء ڦٽي يا صبح سوير. ڪثرت معنيٰ گهڻائي. مخلوق معنيٰ خلق. انصاف معنيٰ عدل، نياء يا فيصلو. حيران معنيٰ وائڙو، منجهيل يا گهٻرايل. خاندان معنيٰ ڪٽنب يا ڀاتي. رحلت معنيٰ لاڏاڻو يا وفات. سرشتو معنيٰ سٽاء، ٺاهه، طريقو يا نظام. صالح معنيٰ نيڪ يا سڀاڳو. فيض معنيٰ فائدو، نفعو يا ڀلائي. مرتبو معنيٰ مان يا عزت. نذرانو معنيٰ سوکڙي، گور يا ڀيٽا. ورتاء معنيٰ سلوڪ يا رويو. ترقي معنيٰ سڌارو، واڌارو، اوج يا اضافو. پيشو معنيٰ ڌنڌو يا ڪاروبار. فرد معنيٰ هڪڙو، واحد يا اڪيلو. حيثيت معنيٰ سگهه، پهچ يا عزت. نظام شمسي معنيٰ سج کان حاصل ڪيل طاقت. صحتمند معنيٰ چڱو ڀلو يا تندرست. قاصد معنيٰ پيغام آڻيندڙ. کوٽ معنيٰ اڻپورائي، خال يا اڻ هوند. مکيه معنيٰ اهم يا خاص. ارمان معنيٰ افسوس، ڏک يا رنج. امڪان معنيٰ شڪ، انديشو يا گمان. احسان معنيٰ ٿورو، مهرباني يا ڀلائي. حب معنيٰ پريت، سڪ يا چاهه. زراعت معنيٰ ٻني ٻارو يا پوک. عجب معنيٰ حيرت. غفلت معنيٰ لاپرواهي. ڳڻتي معنيٰ پريشاني يا فڪر. همدردي معنيٰ ڏک درد ۾ ڪم اچڻ يا دردوندي. اعتماد معنيٰ يقين، ڀروسو يا اعتبار. ڀائپي معنيٰ برادري، مائٽي يا اچ وڃ جو رشتو. تصوف معنيٰ نفساني خواهشن کان پاڪائي. حاڪم معنيٰ سردار، بادشاهه يا حڪومت ڪندڙ. رياضت معنيٰ محبت، شفقت، بندگي يا عبادت. سرمست معنيٰ متوالو، مدهوش يا مخمور. عالم معنيٰ علم وارو يا پڙهيل. ڪلام معنيٰ ڳالهه يا گفتگو. وقف معنيٰ خدا جي راهه ۾ ڏنل ملڪيت يا بخشيل ملڪيت. آبادي معنيٰ وسنديء واري جاء. اهميت معنيٰ ضرورت، قدر يا خصوصيت. امن معنيٰ سلامتي، شانتي يا پناهه. حفاظت معنيٰ خيال، سار سنڀال يا نگهباني. خوشحالي معنيٰ آسودگي، سک يا سڪار. شهادت معنيٰ شاهدي، گواهي يا ساک يا ثابتي. خوشحالي. عظمت معنيٰ وڏائي، بلندي يا بزرگي. علامت معنيٰ نشاني. انتظام معنيٰ بندوبست، جوڙجڪ يا اهتمام. تعمير معنيٰ اڏاوت يا آباد ڪرڻ. جڙي معنيٰ ٺهي. خوبصورت، سهڻي شڪل وارو، سهڻو يا ٺاهوڪو. ظهر معنيٰ ٻيپهريء جو وقت. ڪاشيگر معنيٰ ٺڪرن جي ٿانون تي چمڪندڙ رنگ ڀريندڙ. گنبذ معنيٰ قبو، گول ڇت واري عمارت. تمغو معنيٰ سلطاني مهر، سند يا نشان. ڇڪتاڻ معنيٰ ڇڪ ڇڪان يا گيل. حفاظت معنيٰ نگهباني، چوڪسي يا پناهه. رخ معنيٰ طرف، منهن يا شڪل. معنيٰ اندروني رٿ يا قانون جي خلاف مشورو. سورمو معنيٰ سورهيا، جوڌو يا پهلوان. سورهيائي معنيٰ دليري يا بهادري. سکيا معنيٰ تعليم، ڄاڻ، هدايت يا تلقين. عطا معنيٰ انعام، سخا يا سوکڙي. ڦهڪو معنيٰ ڦهه ڪري ڪرڻ جو آواز. قربان معنيٰ گور، فدا يا نثار. نعمت معنيٰ عطا، رحمت، برڪت، مهرباني يا لاڀ. بسنت معنيٰ بهار جي مند. جڳمڳ معنيٰ چمڪو، چلڪو، روشني يا رونق. جهجهي معنيٰ گهڻي. جهمڪن معنيٰ خوش ٿيڻ. رت معنيٰ موسم يا مند. سرهائي معنيٰ خوشي. گلستان معنيٰ باغ، باغيچو يا گلن جي جاء. لات معنيٰ مٺو آواز يا مٺو راڳ. مهر معنيٰ ٻاجهه يا رحم. تڙ معنيٰ احسان، عطاءت، مهرباني يا ٿورو. لات لفظ پهريان ئي مٿي استعمال ٿيل آهي. ترقي يافته معنيٰ سڌريل، ترقي ڪيل يا اسريل. جوڙجڪ معنيٰ بناوٽ. حيرت معنيٰ تعجب. سٽاء معنيٰ ترتيب ٺاهي رکڻ. لاڀ معنيٰ فائدو. لاڳو معنيٰ واجب، متعلق يا لاڳاپو رکندڙ. معلومات معنيٰ ڄاڻ. موجب معنيٰ مطابق يا متعلق. مهيا معنيٰ فراهم ڪرڻ يا ڏيڻ. اپاء معنيٰ بندوبست، بچاء، رستو يا طريقو. اصول معنيٰ قاعدو يا قانون. پيدائش معنيٰ ڄم يا جنم. جوڳو بندوبست معنيٰ مناسب انتظام. ريت معنيٰ رسم يا ورتاء. ضابطو معنيٰ سنڀال، دٻاء، نظرداري. قاعدو، قانون يا دستور. عملو معنيٰ ڪم ڪندڙ ماڻهن جو مجموعو، ڪٺ يا ڪارڪن. ڪارڻ معنيٰ سبب. اميد آهي ته هن وڊيو ۾ توهان ڪافي نون لفظن جي معنيٰ سکي هوندي. اهڙا مزيد وڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي پريس ڪيو. تاڪه اسان جي چينل جو نوٽيفڪيشن توهان تائين بروقت پڄي سگهي. وري ملداسين هڪ نئين وڊيو سان گڏ تيسيتائين جي لاء الله حافظ خدا نگهبان دعائن.